Ahmet Fakhrime. Belo ku berniyaset nava civaki da. Ahmet Zizu. Her pınavı dikana khas, mağrufem. Ebe bu maya pazda salana, ef nava ketye sermin. U binavi ezit nav khalki da. Penasa gulaf, şahsiyete. Şahsiyete beşeriye. Gelek ez dibijin, es neşim gulaf istamal kim. Min cüb teyn, min hassasiyay. Serimile teşid ne. Çanda khalata. Vara defne, sara dana mabke, gulav va vasa dip kar ini, kuç tesir il tanab. Gulav style ava ki cilkiye. Az dünü kevi tişörtit ki mesne şim kamisab kimi. Style men tişörte. Az ne şim kamisab kar binim. Gulav ji vasana. Gulav va hay, iş beşeri tetin de khal gel behnavi guncid. De behnavi her minin. U beşeri ay tu çantri gulav ebdiye, cismi mukarna hın denakitin. Belki men nezigi 500 600 bina eteyn, bas tu çi beji 5-6 hazar. Çünkü gulaf ekip tene ya. Ve her khalta ki tu çi ekip, bita gulaf akadid, bita behne akadid. Yani eva çıq je çın, dar akad çan diye, gelek çıqa tu çi je bebi. Taban raki terin gulaf, ma'ruf terin gulaf, Fransa, beli gelek marke dijiket ketin et navda. Marka Türkiye ketin et navda, ya Hollandiya, hatta Afriki gulav Afriki minu hay u gel gulav etmeyet Arabiyet Khaliji. Gulav etmen baraptır iş Fransa ten u devlet et Arabi. Devlet et Arabi gulav et Khaliji ne. Gelek bar niyasını marufun khalke gelek bir dağ bara. Le ptir af vakiyemiz bizim serdem ptir Fransiye. Dağız zetkirin yani az gulav ibn avyan çekemen de geteyn. Ma da khaza shwan kiri. Berj da gulava khaliji gelak navdar bim. Ne belko khalki manat gashtavi jihij berhinde nat sham daz ve bin lenu ke gelak dunya pesh kati ya raqi kati zof sanayi kati telefona. Be telefoni ki ki va bide buta gayta bar dasteta u berida. Min gelak gulavat khaliji tayn ava bu numuna va ut. Ut gulavak marka gelagela raqiya. Eğer Türkçe'ye hazır bekri mesela devlet-i Arabi dar etti da. Yedme eve safi ne be madene. Çin model gelin ne, ne kimyaviye. Gulava tabiiye sürüştü. Gulava ki çi tesir el tenakitin. Ne ve ki mesela em kesi naşkinin, ne ve ki gulavet hazırın. Tu delkhoi ki bara ptriya halki bila komente jil ser bedin. Bila yek beşer bejit gulava hazır el khat kim behnamı petang nabit. Yan espeyne behni jime. مستحيلات اوه بطلیب خدا که نتو پید بهنجی نیساجت اد بگو من گلک جارا خل دیتا ویر دی تلفون نشام دید کلیپ اگادی تی نزانم کی و اف بینه هنده ملیم و هنده ملیم از بیجم براک منه و شول منه اگر از بوده چکم باشتره اف بینه گلوی نا گنجد برا ما توش وی چه تر زانی سحکی اوی نای خوری برا اوی نای خوری بس بو اعلام خلک اگ متابعایی بکن خلق یک سردان هایی بکن آن اگر تو چی گلاوی بکری گلک نا بجم نخوشه بس گلکو دن مقارنه نا که نا چی بد نوکه گلاو شیخ زاید و بلو شانه لب که مدنا فکر دا چنا بد شیخ زاید خلیجیه و بلو شانه فرانسیه گلاو روی گلک دجواره تیتت بتن بیجت براب خودی بینای نام این تلمن ای مع العلم اف گلاوه که روی ناید وید گلاوه گادی بکار بیند بین چرین تاوین دا دنیا گله گله گرمه امل ویر صاحب مصلحه نه هر کسی که بید بین چرین بکرد جیم دی دینه بس گازنده یا هی دی بیجت بینای نام ایند و اکی بینای نام ایند او نشمه یا خودی گلاوه هر یا درسته و هر او مارکا برینو که بس هندی گلاو شرین بود زوستان دا بتب کارینان گلک راقی تره بگومان بگومان اف گلو دارو برد میل کردستان دی گلک بهند راقی جه در کهون طبعا وکی دارو هجی رشنی درد کهود جیران اکمه های وکی اشمال درد کهون ازا بشمی او دادا بشتا کره من ازا بشمی خودی بلکه تهجی را در کهدن دا بشت در اکره من تشخواب نابی از آبیش میوه ریل تو دی سای دو سای گتی در کرد یک کورم تو چه آزانی از آبیش میوه ده احساس
سر دریا من گل گلاب هوالن هوالت منن دست پیکا من بگمان دست پیکا از علمی موی کاری کو از سپاسی باب خود که مسد به حل بجارتیم بوی کاری از سر ودیتم کودیت و اگه من نجاحت داینای خلق اگه من و معلق بی اف کارا بو من ما و سپاس بو خوده و محل من دویه و انشالله مل بره هم هشتا مستر بکین دهاتو دا لی دست پی کامون و اگه از علمی ما گلاوا استاد مدکان سحاریا از دا بدلا که اینم روزانه سر پنج شش سال کاری مهوبی من ناف دوشارت اون بند کری حتی بهن مخزن کر با اف شولنه همی کسی هر نو که بدلک هوالا کل گلم چاو گلک برادر تهنه دیب تلفون گل تا خفت ناوی نایت سربستو دی بیجی هلا و برا تناس گلک جارا ید برمرا چوی برادر اگل گلمن منی گوتی و فلان ریحه یکی ری تجربه چوی سکنان دی برا و چی ان ریحاته وک گوتا منا در کتی گل کسا تلفزون اکا دیدا دیداره که دا من افاخت نگون من گون من بهنش برم یه چوی دف دکانا منا دی گلا و چی کری خلطا این های دف من یه گوتی همو کاتو زانی که طبعا اوت زانت کیش کن بسی ها تی من افسل گل مکت که های عزیز زانم یا نه من او بهنه دینان برسنگی بی یه گوتی طبعا تو خبیری گلا وای و حتی نو گجیت بشم اچه جنه زانم چونکه اش گل کامای و گل کسی تین یعنی وی کارید کن از هیوی شوانات کن بلا شول اگه پاقش بکن بوی خلک هجا چونکه کس نایت بخیر آخوا نایت دف من یه تید پارت خواد ده جامری وید ام جیوی پاره حلال کن من سوپین چوار آخوایی کن خلیجی ها؟ خلیجی من گلاوک چکر اپناوکی اسناوی دیار ناکم گلک خلکی کومنت سر پوستید مدان گودنه من تا اف گلاو چه که رب ناوک پیروس بلکه خلک تیب گید کاش ناوه بود تشبر پاره یو وکری دا گازی تب کم پاره کی بدن تا من چه منت بینینه تن حجی کران حجی که نامه بی بوهنده اولی بلا چاواره بین او نحزه دی گل گلاوش وانا راقی تر و ناوید پیروستر دینا چه کرن اوشی همی مادن او شریکاتن اجیزت وانا وید شیشه بن شیشه دا تیتا چه کرن چنا اوت کنت فافونی دا خراب نبد فافون گله تأثیر خواهی هی اجیزه نه درمانن اول اروپا تینا چه کرن بارا پتریا گلاویت من هر چار ورزا تو شیب کار بینی بله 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 نو که مثلا گلاوا وان میلیون بو هر چار ورزا درسته مارکا هو گوا درسته شانیلا درسته لاکوستا و گله کندیجی و دندک خلطه تای بطمندی نبمه و گره داینه اسوان گلاواجو چیت کم طبعا